السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Voilà, toujours dans le but de... Je ne sais même plus de quel but il s'agit en fin de compte. وكأنه ولات une bataille de coq هكا، ولات مانيش عارف انا، وكأنه راك تهدر مع دي جون كي سون سور، راك تهدر مع الناس اللي طرش ولا اللي يسمعوا عندهم فيلتر سيليكتيف هكا بودنيهم، يسمعوا غير واش بغاو. و à vrai dire ce que je viens partager avec vous c'est une comparaison اللي elle va vous paraître un petit peu sordide هكا، واحد لا comparaison جاتني في المخ مانيش عارف انا، بالك جو كومونس ا بيتي لي بلون ولا ما على باليش. المقارنة هذه ما بين الشيعة وما بين الحركة، ما بين الحركة اللي عندنا، ما بين الكذابين هادو اللي راهم اون بلوس ils n'ont pas froid aux yeux à vouloir à tout prix دائما اسلوب التدليس واسلوب كومون دير الخداع، وكأنه راك شايف دائما يضربوا هذا الدور. وتشوف يعني مذهب الشيعة كمذهب، جو سوي ايطوني انا كو كاينين ناس شيعة، جو سوي والله العظيم حقيقة، ماشي باسكو انا سني ولا، جو سوي ايطوني كو كاينين ناس شيعة، لانه بلوس سي دوفونو اون نوزا امبوزي هاد المسألة اللي ما كناش نسمعوا بها، ولا سيما احنا في الجزائر. يعني نحمد ربي انه ما كانش عمره ما كان عندنا هذا المشكل الطائفي، والناس تقريبا جو ديري كو presque 100% des musulmans algériens sont des musulmans sunnites, mais apparemment بداو يخرجوا لنا وحدين هكا. Alors ça m'a poussé un petit peu à aller voir mais c'est quoi هاد الشيعة هادو. alors que sincèrement يعني في أول الأمر، في أول المطاف، يمكن لجهلي كنت حاط الشيعة وكأنه مذهب من المذاهب، كما نحكيو على المذهب المالكي ولا الحنبلي ولا الشافعي ولا كنت حاسب باللي الشيعة مذهب من المذاهب لا أكثر ولا أقل. يمكن باسكو خرجت من البلاد وشدت هنا الناس كيفاش كاسكو صاب دير، فهمت ما معنى حسينية، شفت طريقة الصلاة نتاع هاد العباد، مفهوم التقية، ويعني مفاهيم عدة لا تعد ولا تحصى. وسا ما بوسي ان بتي بو ا روغاردي سو كو ديز اهل السنة وسو كو ديز الشيعة، وتشوف باللي الارتكاز نتاع اهل الشيعة ارتكاز يعني كذب في كذب من اوله الى اخره، وطريقة الحديث نتاعهم، لا ميثودولوجي نتاعهم اللي ارتكزوا عليها، واللي يعني سي بون ما يهربوش منها الى ان يرث الله الارض ومن عليها. ربي عز وجل ختم لهم على القلوب نتاعهم العباد هادو، وصاي يطبعوا الكذب، ردوه فلسفة معيشة. وحتى الى فسدت عقيدتهم، حتى الى هم مانيش عارف وين يسون فوتي بردومون، معليش سي بون كوم سا اي با اوترومون. يلبول خصهم كيش نقول لك، خصهم يشكلوا شيء قائم بذاته. الوغ نو يعني كاين اون سيرتان كوريلاسيون، كاين واحد المنطق، كاين واحد المهم. دونك vous allez me dire mais c'est quoi يعني قلت لكم لا سبيسياليتي تاعهم سي sauter du coq à l'âne. tu leur poses une question là-dessus يقيسوها لك الدور، يقيسوها لك مضرب واحد اخر كاع. tu n'arrives pas à les cerner, pas moyen. يعني choisissons un sujet, une question, réglons-la et passons à une autre question. c'est ça ce que devrait être la méthodologie. يعني choisissons une question, traitons-la et voyons les objections l'un de l'autre, traitons ces objections, et dans ce cas-là نخرجوا بريزولتا ان انت غلط ولا انا غلط. حجة، هذا هو حديث الحجة داير كي من هاك. والا كان ننطلق نهضر لك في الديفلوبمون فوري وانت تخرج لي خرجه على جو نسي با موا ليسباس دو بود ولا
سي بون يعني ما رانا نبقاو هكا جري مورايا ونجري موراك. C'est une discussion sans fin, c'est du blabla, c'est du blablatage. Alors vous allez me dire c'est quoi la corrélation ما بين هادو ما بين الحركة اللي قلت لكم عليهم اللي ما ah ben c'est ça justement, c'est qu'on n'arrive pas à les cerner. Et sur tous les plans, hein, on n'arrive pas à les cerner sur tous les plans. Yani, je voudrais bien que l'on cerne, on pose une question, on parle de cette question, on بعدها نمشيو نعاود on traite d'une autre question وهي رايحة. يعني comme ça on aura l'impression d'avancer, on n'aura pas l'impression de polémiquer وما نبقاوش نزايدوا على رواحنا في الوطنية سواديزون وكل واحد يلبسها عباية كيما بغا وكل واحد يمسح فيها رجليه كيما بغا. Non, je pense باللي je ne sais pas moi, ça devrait être quelque chose de quantifiable. Et il ne suffit pas باش بنادم ينطق هكا بلسان انا ça ne veut rien dire. وهاد la manière de dénigrer les gens et tout. يعني bon, à chaque fois que vous ne savez pas vous attaquer aux idées, donc vous avez besoin de toucher les personnes, soit dans leur intégrité ou dans leur personne, ولا كيما تصيبوش كاع في الشكل تاعهم وما تطلقوش شو كي داير وشو خنشوجه كي داير وشو جا كي داير. يعني الور كو راكو تسبوا في خلق ربي عز وجل، يعني مزيان اللي ما خلقتوش نتوما الحمد لله. Donc pour revenir dans le sens où moi j'ai posé cette question à 10 000 reprises et jusqu'à maintenant personne de soi-disant ces gens qui soutiennent d'une manière ou d'une autre à la manière نتاع الشيعة d'une manière ملتوية. Ils soutiennent le gouvernement en place, ils soutiennent les bêtes sanguinaires en place, ils soutiennent les assassins qui sont en place, ils les soutiennent. Ils soutiennent les incultes, ils soutiennent الجهال, ils soutiennent الناس اللي ما عندهم لا معرفة لا علم لا ثقافة لا يعني حدث ولا حرج. Et donc la question que moi je me suis posée avant d'aller voir وراكو تهضروا لنا كل خطره تجبدوا لنا قصيه جديده رشاد ولا ماشي رشاد سي با مانيش عارف واش من منظمات ولا اشاك فوا كو ان الجيريان هكا اللي غايده حاله على البلاد راه باغي يتقيا راه متقرع باغي يطرطق عرق باغي يطرطق له في راسه. وانتوما زعما كيش نقول لكم نون بلوس انتم اللي راكم تاكلوا الغله وتزيد هاد الناس ما يعجبوش هاد الناس، يعني بالنسبه لكم خناشيش الشر راهم جايين يخسروا عليكم القعده، جايين يخسروا عليكم المرميطه. Donc la question moi que je vous pose et je voudrais bien et je serai d'accord par la suite Anna de traiter de tous les noms كاع العباد اللي بغيتو نتوما تبغوني جو ترات دو تو لي نو عمي جمال علي ليش اسلام امازيغ الجيريا كوف دي زيد قناويه الموفمون رشاد زيدوا اودي يعطيوني كاع الاسماوات وطلقوني عليهم وخلوني نفجج لكم غدايتكم فيهم. مش بودري جوست باش هكا ونسان لو سوجي ما عندكم وين تهربوا. كالي دوني-nous votre avis sur le général Tchoufik. Donnez-nous votre avis sur le général Tartag. Donnez-nous votre avis sur le général Nazar. Donnez-nous votre avis sur Saïd Bouteflika. Donnez-nous votre avis sur Shakib Khalil. Haka rani je vous cite les noms. Ma ana zama. Donnez-nous votre avis sur El Gaïd Salah. Donnez-nous votre avis sur Guinaizia. Donnez-nous votre avis. Prenez position. Pour une fois dans votre vie, parce que je ne vous vois jamais citer ces gens-là. Ni de près ni de loin. Très fou. Et là, vous allez sauter du coca là, nous maintenant. On est contre. ما كان لا ما نهضروا لا على révolution ولا على ثورة ولا على والو. On veut juste avoir votre avis sur les gens que je viens de citer.
Et moi, je serai d'accord avec vous à partir là où vous voulez. Avec le langage que vous voulez. Et traiter tous les gens, l'imagine comme j'ai la gustokum. Je le traiterai de tous les noms que vous voulez. Allez, que chacun de vous montre باللي الوطن هذا ما يمد حياته عليه كومون دي. سينو لا راكو ساكتين على هاد العباد اللي هما راس المشكله. باسكو نسمع واحد جايب لك وكاع الناس راها تالف على رشاد موفمون رشاد وعلى تو لي زاكتيفيست مألفين عليهم اللي ما سبهمش بالبو سبهم بالام واللي ما عايرش واللي ماشي يدير دي زاناليز واللي ماشي. Je voudrais bien pouvoir faire des analyses concernant, on va dire que Rachad خونت هذه، on va dire que خونت، on va dire que راهم مولينهم الزيمبابوي ومولينهم قطر وزاد مولتهم الامريكان وزاد عاونهم حلف الناطو وزاد واش الاخر شكون باقي الشينوا ثاني تا هذوك عندهم لي زانتيريت الروس هذوك كاع. دونك on va dire que ريزولتا دي كورس هادو جابوا اموال اجنبيه سيدي. شا راهم يديروا؟ راهم يقولوا الصح، راهم يكشفوا، راهم يفضحوا هاد العباد اللي راني نهضر لكم عليهم واللي راني نقول لكم بروني بوزيسيون دوني نو فوتر افي. فما بالكم بتوت لي شان دو تيليفزيون اللي مصروفين من دم الشعب، من دراهم الشعب، من السلب اللي سلبوهم الشعب، واللي يدمروا في الشعب ويكذبوا على الشعب. فما بالكم من كل لي جورنو اللي مخدومين من دم الشعب، من دراهم الشعب، من الجوع ومن الميزيريا اللي راه عايشه فيهم الشعب ويكذبوا ويدلسوا على الشعب. ما بالكم بهاد الناس؟ يعني هادو وين تحطوهم؟ وراه المجال تاع المقارنه تاع واحد اللي جاوه معونات وتسكتوا من برا ياك ما رفد والو من الشعب باش يوري حقائق للشعب، حقائق اللي توجع كل خاطر انسان اللي بيان سور ماذا بيه يقعد الحال كيما راه، ماذا بيه يقعدوا الكلاب هادو وين راهم، باسكو راه عايش على ظهرهم كي البعوضه، عايش من السيستم اللي خلقوه كي البعوضه. دونك je ne vois pas. Donnez-nous votre avis là-dessus. La question elle est cernée. Anna, par la suite, je vous promets de vous suivre en enfer. Allez, sans détour. Je répète la question, elle est claire, nette et précise. Mis à part ça, حتى واحد ما يزيد يجي يبلط عليا. Donnez-nous votre avis sur le général Tawfiq. Donnez-nous votre avis sur Khaled Nazzar. Donnez-nous votre avis sur Tartag. Donnez-nous votre avis sur Guinaizia. Donnez-nous votre avis sur Bouteflika. Donnez-nous votre avis sur Saïd Bouteflika, sur Abdelmalek Sellal, sur je sais pas moi, gars ceux qui ont fait, à mon avis, le désastre algérien. Dites-nous par nom, Hadou, qu'est-ce qu'il représente à vos yeux? هذا ما كان. خليوها شهادة للتاريخ. هذا الناس يشهدوا لكم بالخير والتاريخ والأمة العربية والأمة الجزائرية تشهد لكم تاني. هذا هو والسلام عليكم.